اے مچی آؤکیں جیونی، دشت، پلیری، پشوکان، نگور، کلاچ، پسنی، اورماڑہ و گوادر ءِ آؤکیں ما تمامیں مہمانانی، مہمان نیاں بلکہ اے میر ءِ لوگ ایں، میر ءِ لوگ ڈسٹرکٹ گوادر ءِ مہلوک ءِ لوگ ایں۔ آیاں ادا آیگا ما آیانی مئے دل ءِ جہلانکی ءَ آیانی منتواراں کہ آتکگاں اے تعزیتی ریفرنس ءَ بہر زرتگے۔ میر بارے ءَ سجیں میر ءِ سنگتاں و من انچی مستریں مردم، آئی ءِ دوست، آئی ءِ عزیز، آئی ءِ ہم خیال، آئی ءِ فکر، آئی ءِ سوچ، آئی ءِ بارے ءَ گپ جاہ ادا منی کرا الفاظ نیستاں کہ من آئی ءِ بارے ءَ چی گپ بجاں، بلے چیزے نصیحت آئی ءَ من آئی چیزے گپ یاد آں کہ اولی رندا 2008 ءَ، 2005 ءَ کہ ڈسٹرکٹ ناظمی الیکشن بیتگ اتاں، تو ما آئی ءِ توکا امیدوار اتاں۔ من گو کہ استیں تو مئے ہمراہ بئے بریں الیکشن ءِ ورک کنیں۔ گوشی من ترا سر و سوج کناں، تئی ہمراہ نہ باں، پرچا کہ منی کماش منی ہمراہ نہ بیتا۔ وتی راہ ءَ برو وت درگیج، وتی سنگتانی گونا برو۔ پدا انچو الیکشن ءِ دوران ءَ بے نظیر وفات بیت۔ منا کہ گوشگ بیت تو مسلم لیگ کاف ءِ ٹکٹ ءِ سرا اوشت۔ میر صاحب ہمودا نندوکا منا گوشی مشورہ من ترا نہ دیاں، برو وتی مردماں جست کن کہ آ ترا گوشاں ہما نیمگا اوشت۔ من کہ وہدے کامیاب بیتاں الیکشن ءَ 2008 ءَ ادا روگا اتاں، من شتاں میر ءِ بیڈ روم ءَ، کمرہ ءَ۔ من گو من روگا کوئٹہ ءَ، من چی بکناں؟ من ہمے گوشتے، گوشی ترا بہا مکن زندگی ءَ۔ و یک نصیحتے دگہ ہم کتگے۔ ما ای کرا دیتا کسانی ءَ چی ہر وہدا آئی ہمراہ بیتگاں، کراچی ءَ وانگا بیتگاں، بلے گوادر اتکگاں۔ تو خاص طور پر جمعہ ءِ روچا ما آئی ہمراہ بیتگاں، میر شیر جان ءِ لوگا ہر وقتا شتا جمعہ ءِ روچا تو ما آئی ہمراہ بیتگیں سجیں، مارا برتگے گوں اودا۔ تو ما راہ ہر وقتا جست کتا مردمانی بارے ءَ۔ تو ما دیتا مشتا تو صوبا چی ادا تچے یا اودا تچے؟ گوشی ما اودا تچیں، اے مردمانی دوستی ہیں کہ ما صوبا پاد کائیں مردماں ٹائم دیاں۔ من اے ہم گوشتگے کہ استیں تو روگے ہمے ٹیما کوئٹہ ءَ، من کہ جست کو من گو من روگے آں، من چی بکناں؟ گوشی ترا زندگی ءَ بہا مکن۔ تو کوئٹہ ءَ روگے، کوئٹہ بلائیں دریائے بچار، ادا سینیٹ ءِ ووٹ ہم باں، ادا بازیں بل ہم باں، بلے منا بدنام نہ کنے۔ و دومی ہمے نصیحت کو کہ زندگی ءَ ہر کسی ہمبرے آئی ءَ یل مدے۔ وہدے 2008 ءِ الیکشن ءَ بازیں مردمی ءَ گو کہ میر نیشنل پارٹی، بلوچستان نیشنل پارٹی ءَ گوں تعلق انت، ایشاں نیلاں فلانے الیکشن ءَ کپاں۔ گوشی سئے رند ءَ من کپتگیں، کجا منا چی شتریں بلے روشتی، بلے ہمبرے ہمبرے یل مدے۔ و یک نصیحتے کہ دگہ بھی کتگے، گوشی تئی کرا کسے کئے آئی ءَ گوش دار آرام ءِ سرا، کارے بی نہ بی، بلے آئی ءَ گوش دار۔ و کسے بھی کہتے ہیں آئی ءَ ترا چی اگر عرضے بھی چیزے بھی تئی خالی دست روگا بیت، تئی اگر وسا بھی نہ بھی و دگہ گپے۔ میر انچیں یک ڈکشنری من سجے روچ شپ ما و باز چیز آئی کرا سکتا۔ و نی ما ضرور آئی ءِ سنگتاں، آئی ءِ من چی مستریناں، ما باز چیزاں آیاں چی ہم مشورہ زیراں کہ آ میر ءِ سوچا، میر ءِ فکرا زاناں۔ من انچی گیشتر آئی ہمراہ بیتگاں۔ و انشاءاللہ تعالی اللہ مارا توفیق بداں، ہمت بداں کہ ما آئی نام ہمیشہ، آئی جاگہ ہم کس گپت و کت نہ کنیں، بلے آئی نام ءَ گار بیگا مئیلیں۔ من شمئے سجینانی یک برے پدا منت واراں۔ شما دیرا چی داتکگے، اے میر ءِ محبت، میر ءِ خلوص، میر ءِ دوستی بیتا، اور اے شمئے محبت، شمئے خلوص، شمئے دوستی ایں کہ شما داتکگے، شمئے سجینانی منت واراں۔